صلى الله عليه وآله وسلم فيقبس قرآن كريم أهميتنا ثواب بارن كسلمس سلمان فيقبلا. يا سلمان عليك قراءة القرآن، لسلمان مدكمل قرآن قراءة بس، فإن قراءته كفارة للذنوب. من تصنع قرآن قراءتنا تلاوة بايت باو گناه کنی فرز کفارنا بخشش سبب. وسدرة من النار، جهنم میشتیانگنا سپرنا بھلیئن و امان من العذاب، عذاب شتیانگنا امن و امنیت وسیلنا سبب. ويكتب لمن يقرأ بكل آية ثواب 100 شهيد. قا قرآن آيرك قراءة بتان شهيد رجي ثواب بزبرية شچين. ويعطى بكل سورة ثواب نبي، هر سورة ريفرس نبي چگي ثواب عطابا شچين. وتنزل على صاحبه الرحمة، دے قرآن کریمی تلاوت بکھن قراءت بکھن اشیپے کا رحمت نازل چھچائین. وتستغفر له الملائکہ، فرشتاون از کوئی منگنا استغفار تان سے طلب بخشش بچائین. واشتاقت الیہ الجنت، جنت از کوئی طرف لمشتاق بچائین. ورضی عنہ المولا، د قرآن تلاوت بکھن پہ کا مولا راضی چھچائین. خدایا باری الہ ہمیشہ قرآن کریم تلاوت بین، قرآن تدبر بکھن، قرآن کا عمل بکھن کنشتینا غچن قرار تون یا اللہ. خدایا آن چگ لحظے قرآن اہل بیت غچن جدا مگو چگ یا اللہ. خدایا قرآن اہل بیت معارف کن غچنا لغ کن کھن دونی کا عمل بکھن نشر بکھن کنشتینا قرار تون یا اللہ. اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان، واجعلنا من خير أعوانه وأنصاره. والسلام عليكم ورحمة الله وبركاته.